السلام عليكم ورحمة الله وبركاته. سو دوادا وولا شي نظيف قارن وإن كلا سو هدليسا يوتوب كيدا جنال كيدا يوتوب كاي كل هذا هاي مركا ولا ليال هدي تاي مركا كوغوه الرئيسي وحنكا عدسنا يا سبسكرايب تاي لايك تاي شركة هاي قلب بخايلين هدي تاي أديلة جوكتنا تاي أمكا إيسار انتاس وحوي وحيسين تي يوتوب كيغا وحن ربا وحير إنان كهدلو arrimaha een muxuu aha dadkan hoggaa waxaan rabaa bulshada bal ina maanta wax yar ka iraahdo bariyahan xamaasadaha taagan horta aad iyo aad waxaan ugu hambalyeynaya oo aad iyo aad u soo dhaweynaya oo aad iyo aad maarto ugu faraxsanahay guulaha ay dawladdu gaareyso waxaan kaloo aad ugu faraxsanahay nimankii Kenya Mandera ku matalayay ee maanta intay soo baxeen hadlay ee dhaheen annaga jabhadeyn iyo maaragtay mucaarad jabhada ah dadka iyaga ma dhamaynayaan naga baxaan Kenyana mar hadii dadkeedu ay dhahaan naga bax waxa way ma joogi karaan meeshaas horta guul iyo gobonimo aan arkaa sababta aanu Kenya anoo dhicil xuna baan joogi jiray waan aqaanaa aad baan u aqaanaa Kenya haddaba kan ilbixina waaga hore taa hadda soo martido banaanka lagu seexin jiray ama habeenka hadii lagu seexay subaxii waa lagu report gareen jiray marka horta waa guul iyo gabanimo meel ay ku dhumanayaan ama meel ay qaranka ka baabiinayaan horta inay helaynin dadka mucaaradka ah ee oo qaranka u soo duulay inay dumiyaan sababtoo mucaarad ma aha kan dalkiisa burburiya ee mucaarad waa kii wax dhisa oo wax hagaajiya oo ku talagalay inuu dalkiisa uu wax u qabto marka horta aad iyo aad baan u soo dhaweynayaa waxaan rabaa marka inaan ka hadlo oo aan aad iyadana rabaa inaan uga hadlo bulshada waxaad moodaa horta dowlad goboleedka dhib bay keeneen dowlad goboleedka horta dhib bay keeneen wayna fiicnaan lahayd dowlad goboleedka sida hadda lagu wado in lagu wado ay baaba'aan because fidna iyaga ka weyni ma jirto runtaa laysu sheegayaa adeeryaal dad baa waxay u arkaanba haddaa dowlad goboleed ka hadasho ama aad maaragtay wax ka hadasho waxaa inay kaa xigaanba hadal riyal dalka dadka lagama xigo qof walbiba dalka waxbuu ku leeyahay anigu soomaaliyeed baanahay gabar soomaaliyeed baanahay dal aanan u dhalan oo aanan lahayn baan dhalashadiisa inta qaatay lay dhahay waxbaad ku leedahay kii anigu aan dheecaan iyo dhiig iyo dhalashaba ka soo jeeday ee ka ab aan ku abtirsanaya adeer igama xigsan kartid horta waa inaad taa ogaataan waxba isaga kii qaldan waxa dhibkaa dhan inay keenayaan waa jaahilnimada qofka hadduu jaahil yahayna dhibkeeday leedahay oo qabiil iyo inta xun bas maskaxdiisa gasho sideedana daacadda iyo maxay ahaytay wanaagu islama jaanqaadaan mar kastana waan dhahaa waana dhahaya war qofka xumaanta ka shaqeeya iyo qofka wanaagga ka shaqeeya isku meel kuma dhammaadaan isku darajo ma gaaraan isku meel uma higsadaan adeer way kala haraan saa ilaahay baaba kala sarraysiiya qofka beenta iyo barabagaandada iyo xaaraanta iyo qabiilku uu ku weyn yahay gurigiisa iyo naftiisaba ilaahay waa dulmiya balaayu ku ridaa uu ummadda ka galo because waa khaa'in خائن كان إلهي بعد شيء عذابت نينك محيي تحسد كأ أما نينك حمانتك كشقية السجى ينك سحر الله اسكم يربي عذابتك ليين ما أنا إيري آية القرآن إيري نبي جينا شيء هي قف كم مرك حدو إلهي يقانو أما الدين تبرتو أما علمية ذكلا برتو مسك حديث وحي كلا وكل ريا بيسا حمانتي سبانتي كلا تصيسا مركو وحن أركو وحي وقلبي جيسا دي داي وسبر برديك بصمينا لكن قف كدو مرن يهي ده وحبا ما قال وحبا ما هاي أنت أص وحوي وحو أركو ويسكده afkaada qoyan baa u hadlaan dadku war adeer soomaaliya lama kala xigo soomaaliya anigu waxaanahay gabar soomaaliyeed meeshaan rabaan ka hadlay iska badaa meel aan u dhashay ama aan ka soo jeedo ama aan aniguba leeyahay isu arkaba meelaha lagu taagan yahay tirdhexaadka uu ah inaan aniga ahay iska badaay meel kasta oo soomaaliya baan aaminsan anigu inaan leeyahay hadda meeshaan dadka laga saarayana iskale ilay inooga baxa nooga dagaalaminina adeer meel walba anagu soomaali maan ahay soomaalinimaan ku leeyahay gabar soomaaliyeed baana middeeda kaleeto ha u malaynina nadiif qaran inay tahay dadka maaragtay iska hawadu iska soo qaaday anigu markaan miidiya soo galay ama aan rabay inaan wanaag ka hadlo waan soo tashaday naftaydaan soo qiimeeyey aniga isa soo qiimeeyey meesha ay xumaanta iyo samaanta darajada ay kala leedahay soo fiiriyey waxaan soo qiyaasay oo soo ogaaday oo naftaydu ay ii sheegtay in samaantu meesha ay aakhirka ay geyn doonto haddaan xumaan qaatana meesha ay geyn doonto mar hadday labadaas ku kala baxsan yihiinna waxa weeye cadaab iyo janno inay jirto miyay kaa qarsoontaa waa maya cadaab iyo janno way jirtaa kee cadaab ku tagaysaa kee janno ku tagaysaa halka hadaad macsiisato halka hadaad maanta dhan umad caydo halka hadaad maanta xaaraan cunto waad og tahay inaad cadaab galayso laakiin waxa weeye ma rabtid inaad ka baxdo
وح وناكسن هداس ما يسنا إلى هيب أو لكن واحد أمسن تعدوين الجنة كجلس هو وح وناكسن سمينيسو مركز سداس أكل عدة وفقنا وح في عن إنتيدنا الميدياش سوق النهرتة إنا هرتة السوقي ما يسنا هداد ركتو إنا نسكو كل صانين هذا سدا يا دبا وفقه هدو هلقم كجرو دب يدف وح كستوى إنه أديار جروبه لكن دف تعبضن آخر كدمه جرن جرلا واتجبنيسا آخر كدمة وات كريسة ماشي عربتو وانا استعجل سبورت أدو سعتي لكن واحد بدن وتصور عيسى واحد بدن بنصور عيني واحد بدن بنقول كتابنا واحد بدن بمعنوا البسيبنا واحد بدن بهدنا قبسنا لكن ما أنت بورت كرت كذي من تاجنا هدانا النهاي دتك ودني أنت دل قاضي دتك قاضي جعل وأنا كل ما نينا نفتس أنت نوجر تدل كي يجي دتك يو أقول ما نينا وأنا آمن سنة هاي ما أنت دولة شرف له وكرامة له وسمعة له وضل يدبد بدت كإيمان كله أي أمسين إني جرته وأنا أمسنا هاي دولة دبدل في كمال مرسى إني جرته حدات كان يحلى هيدي يداك فرح له هيدبا واحد داقنا وودن عني قبيل معها قبلنا معها أدر قبل هدو حيت راي ما سوق حين وإلا إيو فتبعيد كما سوق عين قبل هادو حيتر أي قبيل محي هيتاي ما بها الكيين داد كان ماركتا خطرت إسكالي غاية كل ميلاها وضيع سنتين محايني كاني هادا داد ماركتا دل إيو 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 قبيل أتكفان تانا وحين هيتر أي أجرو محاو جوغ ويدين محاو ولي أصد البني سينو يان قادي يان تهريبي إيو يان ميلنا قاية اللولي وولي العقال وغبحين أي هذا رنطا اللي سوشيغو ودن ودن بادات كديقة مال أنا أنا وأقول شيء وأنا ولا يهاي وأنا وأنكو أبتر صدنا قفنا وجمع هاي بيسناي قفنا يجمع حق سنكره وحي قف كاس يقول مثلا أنا أودي بتنا وأقول حساب تمايا أنا عاين عذابين منا لكن أنت أودي بتوا وأقول حساب تمايا أخيرنا وأقول حساب تمايا دون كنا وأقول حساب تمايا مركا ضد كده هاي ماشى على جمع هاللي كرأيه ماشى على محل وجه هاللي هبلا يا أنت كهذا شيء إيه وحنيني أركا إن أتين ضد لو لو أدو اللي ته ودول كيان قفكن هدو دول كيان لما بقي ما يبدي ده سوى أنا وأنا سقى إلى ليه قفك إنا أبا هدا أركو قف عيب تمايا ما بجعل حتى ما يعيش أنا شيء بقص وصوب بحالكيا هدا نسوق الأبا إن مركا وحوي وحار رنت وحيته دل كدت كدقة أدر دول النما دل كدقة دول النما وحلوية هاي ودن كان أنا هدا جوجو وودن أجنبي بس بور كيسان هاي استاه دل شدي سيو حداي ودن كبار كقيب تهاي وما دن دلنا لكن هدا دل شدي كسيجي هدا دقال يمادو يهدي براي صويرتو يهدي عدو كوكو ما كو قصبتنا أساسا عن تمدك تأو تاجي أنا مسلمة إن عن هدي لصويرتو يهدي وحلاقة شيءو يهدي الدمينايو أنت بعند دفاعه ما أنت ودن كان جوجو هدي قف أري كله أما وكشيءو قف كوه رأي الدفاع عيانا، because هو أدرتي، ونبض بوئسية، أمام بوئسية، وودن عن دجنها، وودن كي يجلب. متك أنا وأنا لها مركا، وأنا جسليها، وأنا وأبك أبك أب أنك سوجيدي. سيدا مركا قف إيدي كرا، ماشى كم أحد لكرتوي، ماشى أساس واي، ماشى أنا إسكله. no no أدر، سومالي سومالي باله، ماشى ربانا كهلا، ماشى ربانا كروو كادنايا. هرتوا هنا مدة وقتان. قبل يقرن وارد ماذا؟ هدي صدم كيسانو. كلب ميل سمرعي. عاد وحكو قادم ويدنا. ده دكتور بعضو بهانت هاي أرض إسبتال هذا مرض هذا سكوا ضتاني. مرض هذا سكوا ضتاني. أرض هاي إسبتال كتبوا إستداوي هذا الرجال. نيني يا ناق متك تهايبا. دكتور كتقوى داو نفط هذا الداوى. هذا جرن. هذا إس أجين. وأبهن إن إستداويسه. هذا أبهن إن المارك تنفط هذا بتبادسه. هذا ما إس أجين. because صدّن سنو باكو دقيق واي صدّن سنو ور دولة قبلات واد دميان وانا بابا عيان ما نربنا دولة قبلات هذا هذا نحيل هيدين هذا فرح هيدين ما نرب دولة قبلات وانا وحنا لهري وانا إما تهدي حيل جذب يتعن تهي عن ودن كدولة ده ولا قعب صدايلا ودن كان عن جوا خنتن استد واي مدول به وحوي النك جوا ومعها مدحويني وحنا ربنا ما سمعين كره سيدا أنا وكلان كربنا مركا إنه الدولة يجوا نقضه والدولة دحيل هذا نين كان الدولة دحي يودن هراء وصعدة يدد إسكو حيران ربنا ده يسوي وطلع هقرحه سيد بلون كي هقرحه لكن ما دي كرتين ها ماشى على ما هذي كرأي قف كان محمد ماشى واحد لي قف كان ما سال الله هي قف كان محل الله ده صدق سنو ما كان سامر هاي هذا دغال باك عيو ديك قبيل قبيل بينه سعوني قيمنا وعلى عير صدق قيمنا الدت كعير سنة يسي
ولا غسوا قدبي كويس عرسنا يبا هدنا يسوت تجي هدنا مقعية لبحين هدنا وابربرين هدنا يجي واسيك لبحي هدنا وابربرين هدنا دولة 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 هدنا محباك صوب بحي القاحي صوب بحي بلا وصوب بحي بلا وصوب ما أنت محل مرة ما أنت الدولة بلا مرة عذر أنت أسبرك محي محبربريناي صدم كاس ويح اللي سوي بساي محبربريناي واحد بربريناي خائن ما أهل واحد بربريناي دعني ما أي بكوس واحد يكوس علم بان حق هين دولة دام واحد حق ويالي وكرامة داسية وماشي عارسية دعات بيوشقين سا قلب جاي دعات كطاي قف ضد دعات ونية ضد أفكاره أنا كل هاللين بحكمه تاسا كنت مرك إني جولستان أنا وانا كواس أنكمل ده ما أنت زوج لي بوك بيجو قرنته إلا ما له السنة اللي جاري ويحب ربنا يسومري هذا أنا الحمد لله رب العالمين غف حتى إذا حاجة وص بقلال وحنا أكيد حتى الدمر مرك ميلا مرة إذا ما هو حا قوته ما يسكت ديسو because هو حوي منت المسكح اللي جدي لي هذا أنا غف كسوي إيهم بليه كو يساعده يدري هذا إيهم بليه وحا أدر أتقو أنصتو كو أتقيس شر يخير وح كو يهب أم عذابها كو جيه أم جناها كو جيه هكول ويل هنا كجابني هكنا ويل ويل هنا كجابني هداد حمان وبربرت ينا هداد عيدا ينا واحد دبت ينا واحد عذي ينا واحد دشوا ده الله جبنن هانا كوي عنن كدمو هداد وانا كسرعتنا وانا جاو كدمو قف كاسال ده قان كاسال ده لكن ما انت انت هذا برنا انت هذا برد ما انت هذا قف كنا يجهر معنا وروح حزمه يسكدس هي وكبحي مقمت كلا يجهر معنا وهذا الدين عنا في عنا ما عاد وراعة تصدر قان ما مركو حين لا يدد كنا دد كنا دلك دك كحك سنة يو دك دلك كمحكتين dadkiina gobolada dadka ka xigsanayo gobolada dadka kama xigtiin anuu hadda magacyada inaan qiimeeyo oo halkan in ka sheego oo maarta qabiladeena halkan ka sheego waxa mamnuuc bay qata anuu waxaan go'aan ka gaareeyo oo ilaahay qalbigayga maskaxdayda iyo miirkayga uu ka saaray waxa weeye inaan qabiilna wax ka sheego qofna wax yiri oo hadalkiisuba aanu nooleynba kalsoonidiisuba ay dhimatana aan magciisa wadwadano ma wadwaday because qofka hadaa qiimeeyso waaba intuu rabayba ma rabo inuu marka jahada iga wareeriyo because markaad wado halkaan isna wada ka socosho inta meeshii goolka aad lahayd buu rabaa inuu ka weeciyo markaas oo kale talaysma barbar dhigo waa laga gudbaa waa ka sareysa marka waa qofka ka sareysa lama fariisto adeer oo maskaxda ba ka jiraan oo aan dhaqtarna aadayn caafimaad doonanin laakin aad baan u la yaabaa dadka dhahaya gobol heebel baa wax laga sheegay maxaa gobol heebel wax uga sheegay gobol heebel yaale gobol heebel ma hal qabiil baale مسواد در سومالیه تو آشش تو اینی ویدینا یه تو آشش بان اینی ویدینا یه قبل هبل یاله ور قبل سومالیه قف کستاله میشن عنکو نلاه ملیه آنو هدنا انتله اکنای ولی نبود لیوسیه با باس بار که دن لیسیال الله واد لی ده که عده و داد که دفاع و هد عرقت وح مارکتی میلهاس وح نگای ساشه و هد عرقت قف درس کاغو دبکون عاوی مرکز دل کیجی آن آنو کسی جدی دل كي أنا عنك سجل على رهي قبل هيل محاوله هذاش شم أنيو سيدي كرت أمرك قبل كي سو هذاش هذا رادو هذا يسكو كرسونين أما عادو هذا نقوم واحد هاي واحد ما شيء أنا واقعنا أنا واقعنا واحد واحد أنا هاي بنا قنا ماشان أصعد أنا قنا واحد أنو لها نقنا وافنا أمنو لي أنا قفنا أمنوا لي قفنا محيا هيتي إنه ماشي يقول كي قال لي حين ما أقبله بقى أنا وحنا هاي أنا كي أنا نفتي دي أنا جاره ولقي أنا ضد كضد كضد بس على مئه ضد كضد كهذا الكودة ماركتي كتير سنة مئه الحمد لله رب العالمين أنا ونفتي ده نقانا نفتي ده ليش كيستا نفتي ده أنا إيجارته بكوس كلسوني ما نسقق بقى نفتي ده نجع على هاي مسكح ذا إذا نجي على والد في عن يقول في عن ولا يسكري وإحنا والله يصبره الحمد لله رب العالمين أنا ونواني سأنفع أنت إيدني مركا وما بهني قف كرهاية ضد كينان قبل هبل محل لوجه هذاش قبل هبل بيروح كشيك تكو هاية قبل هبل أشيك تي تكتاكا هذا وجه لا تكتاكو هذا عم ببرنامج أنك صديارنا دلني يرد أنا وحن ليه دلني يرو قوشي واجاري هرت أنا وهذا تاش بنحيرنا يا تاش دنا هنا الفقرن because wixii aan rabay ba ii rumowey wixii ilaahay aad ka barido oo daacad ugu kacdo oo ilaahayna tawakkasho ilaahay uu ku gaarsiya anigu dhalinyaran raadinay dhalinyaradan waan haya alxamdulillahi rabbil alamin dal baan raadinay dalkina waa haya
دولة دينا وحنا يا الله قوية عينا كي وحنا يا الله قوية أنت وأنا قد جعل وحنا يا الله قوية كوا كالسوني ذو كم قنتاي إيه قبيل يدقم إسكو علينا وحنا يا الله إن عافية ودرنتي ناس بطالة تجا ونفطر كفكر قف أنت تكون مشغول صنطه مدة كلاهتو لقمة مشغوله واحد عذرها عك قادم وحوي قف دم أنول بقف كلا أنول قف كلا أنول يه ما وحلا غشيا أما صار لقدها ورأدونك وح وفي عن قف كلا صار هذا القادة أدونك واحد ناشه إنها ناشه أدونك إلى يكون كنا إيه وحلا غشيا لكن قف ده هاي سوى حلا يغشيا قف ده هاي سوى قبل كي وحلا غشيا قف ده هاي ماشى سوى حلا غمشيا قف كاستال ما ده يكره قف كي أنا ربين إنه وحلا غشيا وقبيل كذا أما قف كأديك عاد يعيشها يود لا قف كي وحلا غمشيا كره ربينا وحلا غشيا إنه يحيل صاد دانين يودنك وحكن قنين يودك حكمن هذا أنا ربتي إني شجعي هذا ربط إنه وحلا غشيا إنه ميديا هاي سكوس وقال دتك وحوش يجين لكن كنت تلاقل إن واحد لقاش يجى لكن شيء جدا لقاش يجو كم وناكسن يكن حن أنا والله برضه بوانج على كن حن وادا جيستا كم في عنا وادا جيستا كن حن وادا جيستايو حمان تيساس بام بعشر كهلابة كاس حمان تيساس أنت توحي قصو بحن بان كهلا يدك وعي قليا بكوس كاحن هذا سكحرته وحي حمابة أو سعودي بما كبر هليس مرك أنا قاعد بنوج على يدك حن برنامج يان كسمية بوجك بان كبرتا بكوس وحاس واي وحا أن رادنا إن دتك كلاه الله أنا قلنا عين دنا عبارين وحنا أنا قاعد أفكر يو مسكح ذي الممنوع كعين قبلنا عايو قف من الشخص عينه حتى دتك ما ركتي سوء تاجه ما صدق ماله إياك أنا مركز دميت والله أنت دب إيسو عن رالي قليه مركز دمنا عن صاحب نقنا أنت سو قف أو واحد جرته عن تانس كل عني والله هذا دتك إيسو في عنه سرت أي إيه كان أنا عد إيه كنت أنا جري maxay igarsii haday maalintii ay aan ay aniga isoo aan u arkay inay xun yihiin aan cayrin laha maanta meesha ma joog lahayn wallahi way ii duceeyaan because waxba maskaxdooda ku jiray meel xun bay ka yimaadeen guri xun baa lagu koriyay environment xun bay ka yimaadeen meel xaafad yar oo xiran oo qabiilka bas looga hadli ka yimaadeen tii baan ka saaray because aniga yaa igarsii herka ilaahay baa igarsii iyo kalsoonideeda waxna barta markaas aad adduunka la tartamaysan oo wax google garay oo akhriya oo ogaada qofka waalida kaliya inay nahayn adigoo waalato marada dhigata maaha waali waxa jirta google garay waaliyuhu way badan yihiin dad waxaad arkaysa aad u maleeyna markuu kula hadlay inuu fiyow yahay dadkan aad ka xanaaqaysiin ama dadkan aad u aragtiin inay ma aragtay maxaa ku dhacay mugdiyo noqday dad kana du arkaysiin ma aragtay inay waalan yihiin ama xanuunsan yihiin waa dad jiran laakiin marad uu qaba marka aragto marka qofkaas oo kaleeto ha ka xanaaqine si fiican u bar oo si fiican wax ugu sheeg oo ma aragtay la hadal oo ku celceli wallahi marka dambe adaa hananaysa gacantaad ku dhigaysa isaga kan xuna ka cararin anu kan xuna casharaan ba ka helayo wacyi gelin kan fiicanna isagana waxaan ka helaa fiicnaanta darajadeeda inta ay kala tahay baan ka faa'iidaa وماشي أول أنا وهي استأنو درجة في عنا تهاي كبرن بوا مكسي فائدة يكهلا مركل لبض هذا بواجع له لبض هذا بواجع له كان حنا واجع له كان في عنا واجع له بكون سيجا واي واحد عن رادنا لكن وده قبل هبل كم أحد ذكرتي قبل هبل كم أحد ذكرتي قبل هبل بك هذا الشيء محي وجه هذا الشيء محي وصه هذا القادة هل كان سيصه هذا القادة هذا الريال waddanka ayaa waa soo hadal qaadayna dawladdeedana waxaan leeyahay gool gool baan leeyahay maanta waa arkaysin Kenya cabaadka ka dhacaya waa arkaysin maanta yaana la ku dagaalamin hubka ha laga dhigo qaxooti ha laga dhigo nimanka hanna la ka saaro Kenya aqoon baan u leeyahay muddo dheer baan ku noolaa dadkan soo qaxin baan u Kenya galay marka Kenya aqoon baan u leeyahay anigu aad baan u aqaanaa وأنا ما يشاء وحكو برتي مركا وحن لايه هاي وحن لايه قول يا قبل نيمة أدير دل كان عنا قال ودفاع عنينا ما ده حد يدو وحن لايه كر هداد كان حلاه ذاك فرح لهينا إن شاء الله يجان سوينا إن النص والنقطان صوت ما بعرفنا وحكا لو تاجن مش الدون كنا ونا قنسية دولة قبلنا ساحدة هلا قصارو كبحان ساحدة دولة قبلت وفينا هدان لايه وفينا دولة قبلت دلني يرد وحن لايه هاي قوش وائماتي idinka awalba ahaydeen kuwa hurda hurdada hadda ka kacdeen guuliga gabanimaa in leeyahay
وانا اني سلامايا دادك جرنا وحان ليه دكتور آدم قول هبل يا الله قاحد لين كلها وادي رندينا الله ينعافيه.